ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەمىزنى سۆزلەيمىز. بۈگۈنكى لېكسىيەمىزنىڭ ماۋزۇسى، لېكسىيەلىرىمىزنىڭ ماۋزۇسى بۈگۈنكى ۋەزىيەت. لېكسىيە سۆزلەيمىز، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 10-ئاينىڭ 12-كۈنى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەت دېگىنىمىزدە، 9-كۈنى رەئىس شى جىنپىڭ بېيجىڭدا شىنخەي ئىنقىلابىنىڭ 110 يىللىقىنى تەبرىكلەپ نۇتۇق سۆزلىدى. سۆزلىگەندە، سىزنىڭ قىزىقسىنىدىغان بىر نۇقتىڭىز شۇكەنكى، ۋەتەنداش، تەيۋەننى قوراللىق كۈچ بىلەن بىرلىككە كەلتۈرۈشتىن ۋاز كەچمەيمىز دېگەن گەپنى تاشلاپ قويدى. بۇ گەپ 1995-يىلى 20-ئەسىرنىڭ جاڭ با دېگەن جاڭ زېمىننىڭ سەككىز نۇقتىسىدىن باشلاپ ھېسابلىغاندا ھازىرغىچە تەكرارلىنىۋاتقان گەپ ئىدى. بۇ سۆز تاشلىنىپ قالدى. ئىككىنچىسى، ئېسىڭلاردا بار، 9-ئاينىڭ 9-كۈنى پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ تېلېفوندا سۆزلەشكەندىن كېيىن، بىر ئۇقۇم، سىياسىي ئۇقۇم ئوتتۇرىغا چىقتى. ئۇ نېمە؟ تەيۋەن كېلىشىمى. تەيۋەن كېلىشىمى دېگەن سىياسىي ئۇقۇم ئوتتۇرىغا چىققاندا، پۈتۈن تەيۋەنلىك بىر كېچە ئۇخلىمىغان گەپ. مۇبالىغە بولسىمۇ، تور بەتتە كېلىۋاتقان گەپ، بىر كېچە ئۇخلىمىغان گەپ، بۇ نېمە ئىش دەپ. بۇ شۇ پېتى قالدى، بۇنىڭغا بىر چۈشەنچە، تولۇق چۈشەنچىمۇ بېرىلمىدى. ئەمدىلىكتە تۈنۈگۈنلەردىن رەئىس شى جىنپىڭ سۆزلىگەن سۆزگە تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن جاۋاب قايتۇردى. ناھايىتى ئۆتكۈر، ناھايىتى قاتتىق جاۋاب قايتۇردى. يەنى لى دىڭخۇي، ئەينى ۋاقىتتىكى تەيۋەننىڭ پىرېزىدېنتى لى دىڭخۇي ئوتتۇرىغا قويغان ئىككى دۆلەت نەزەرىيىسىنى شەكلى ئۆزگەرگەن ھالدا ئوتتۇرىغا قويۇپ، قاتتىق جاۋاب قايتۇردى. ھازىر بۇنىڭغا قارىتا جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى، كەچۈرۈڭلار، جاۋ لىجيەن جاۋاب قايتۇردى. جاۋ لىجيەننىڭ قايتۇرغان جاۋابى ئەمدىلىكتە ئامېرىكىنىڭ بىر جۇڭگو سىياسىتىگە ھەم تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېننىڭ نۇتقىغا، سۆزلىگەن سۆزلىرىگە قارىتىلغان جاۋاب دەپ شۇنداق پىكىر كەلدى، ۋەتەنداش. بىز بۈگۈن مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بىر لېكسىيە، ئاندىن بىر مۇھاكىمە ئېلىپ بارىمىز. قوش ئۆكتەبىر بايرىمى كۈنى سەي يىڭۋېن شى جىنپىڭغا جاۋاب قايتۇردى. ئۇرۇش دەرھال پارتلامدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 10-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. قوش ئۆكتەبىر بايرىمى كۈنى تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن ھازىرقى ھالەتنى ساقلاشنى تەشەببۇس قىلىش بىلەن شى جىنپىڭ توۋلىغان تەيۋەن مۇستەقىلچىلىرى چوقۇم تارىخنىڭ سوت قىلىشىغا ئۇچرايدۇ دېگەن شوئارغا جاۋاب قايتۇردى. نيۇ يورك ۋاقىت گېزىتى 9-كۈنى ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: تەيۋەن ئىنتايىن خەتەرلىك بىر باسقۇچقا يېتىپ كەلدى. ئۇرۇش دەرھال پارتلايدۇ. 1-ئۆكتەبىردىن 10-ئۆكتەبىرگىچە تەيۋەن باشقىچە ھەربىي پاراتنى باشتىن كەچۈردى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ 149 دانە ئايروپىلانى تەيۋەننىڭ ھاۋا بوشلۇقىدا پەرقلەندۈرۈش رايونىغا كىرىپ كەلدى. تەيۋەن تەرەپ بولسا جىددىيلىشىپ كەتتى. 10-ئاينىڭ 10-كۈنى تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن نۇتۇق سۆزلەپ، ئىككى قىرغاق مۇناسىۋىتىدە ھازىرقى ھالەتنى ساقلاشنى تەشەببۇس قىلدى. بىز ھازىر ھازىرقى ھالەتنى بىر تەرەپلىمە ئۆزگەرتىشنى چەكلەيمىز، دېدى. پىرېزىدېنت سەي يىڭۋېن تۆت پىرىنسىپتا چىڭ تۇرۇشنى تەكىتلىدى. ئەمدى بۇ تەيۋەنچە پىرىنسىپ. بىز بىرىنچى، ئەركىن، دېموكراتىك، ئاساسىي قانۇنلۇق تۈزۈمدە ئەبەدىي چىڭ تۇرىمىز. ئىككىنچى، جۇڭخۇا مىنگو بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھېچقاچان بىر-بىرىگە قارام بولۇپ باقمىغان دېگەن پىرىنسىپتا چىڭ تۇرىمىز. ئۈچىنچى، ئىگىلىك ھوقۇق تاجاۋۇزغا ئۇچرىماسلىقى ۋە يۇتۇپ ئېتىلمەسلىكى كېرەك دېگەن پىرىنسىپتا چىڭ تۇرىمىز. تۆتىنچى، جۇڭخۇا مىنگو تەيۋەننىڭ ئىستىقبالىدا چىڭ تۇرۇشتا پۈتۈن تەيۋەن خەلقىنىڭ ئىرادىسىگە ئەمەل قىلىشى كېرەك. شى جىنپىڭ 10-ئاينىڭ 9-كۈنى شىنخەي ئىنقىلابىنىڭ 110 يىللىقىنى تەبرىكلەش يىغىنىدا ۋەتەننى بىرلىككە كەلتۈرۈش تارىخىي ۋەزىپىسىنى ئىشقا ئاشۇرۇش توغرىسىدا قەسەم بەردى. ئەجدادىمىزنىڭ ھېساباتىغا قاراپ باقىدىغان بولساق، ۋەتەنگە خائىنلىق قىلغان، دۆلەتنى پارچىلىغان كىشىلەر ياخشى ئاقىۋەتكە قالغان ئەمەس. خەلقنىڭ تاشلىۋېتىشىگە ۋە تارىخنىڭ سوت قىلىشىغا ئۇچرايدۇ. نيۇ يورك ۋاقىت گېزىتى ماقالىسىدە تەيۋەننىڭ جىددىي ۋەزىيىتىگە توغرىسىدا مۇنداق دېدى: تەيۋەن ھازىر ئامېرىكا، جۇڭگو ئىككى دەرىجىدىن تاشقىرى دۆلەتنىڭ يارىشالمايدىغانلىقى ۋە قارشىلىشىشنىڭ يادروسىدۇر. تەيۋەن بىلەن ئامېرىكا، جۇڭگو بىلەن ئامېرىكا ئىككى دەرىجىدىن تاشقىرى دۆلەت. ئىككىسى يارىشالمايدۇ. بۇنىڭ يادروسى تەيۋەن. ئىككىسى بىر يەرگە كېلەلمەيدۇ، قارشىلىشىدۇ. بۇنىڭ يادروسى تەيۋەن. ھازىر نيۇ يورك ۋاقىت گېزىتى شۇنداق يېزىپتۇ، ۋەتەنداش. تەيۋەن مەسىلىسى بۇ رايوندا قايتا تەرتىپ يارىتىش ۋە ھەتتا ئۇرۇش كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن. بۈگۈن جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا تەيۋەن مەسىلىسى مۇشۇ ھالدا، دېدى. ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دەننى روسسېل مۇنداق دېدى، سابىق ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دەننى روسسېل مۇنداق دېدى: چىرمىشىپ كەتكەن توك سىملىرىدا كۆك يوللۇق سىم قالمىدى. توك سىملىرىنىڭ ئوت ئېلىپ كېتىشىنى تەسەۋۋۇر قىلىش قىيىنغا توختىمايدۇ.